متان ڪاٿي جلسو هجي، اسد الله کوڙو ايندو پوء ٻه ٽي نعرا هڻنداسين، ماني ته ملندي. آ مولا آ نه ڪنهن کي، اڙي اهو ماستر صاحب استاد اڙي بابا خير ته آهي، ڇا تي ڀت جو پاسو وڌيون بيٺو آن؟ بس استاد پڇا نه ڪر، اڳ ۾ هي ٻڌاء ته ڇا لکيل آ؟ هي ٻڌايان؟ ها ها. اڳ ۾ وهاب جو گهر ڏس. ابرو گورنمينٽ اسان جو به گهر ڊاهي ڇڏيو، مون کي وهاب جي گهر جي ڪهڙي خبر آ، ڀاء اڳ ۾ هي ڏس. اڙي بابا تون ٿورو سمجهه، اهو ته ٻڌايان ٿو توکي مان، اڳ ۾ وهاب جو گهر ڏس. ڀلا وهاب شاگرد ٿي اڄ اسڪول نه آيو آ ڇا؟ بابا وهاب شاگرد نه توکي مان هي ٻڌايان ٿو، اڳ ۾ وهاب جو گهر ڏس. اڙي وهاب جو گهر گورنمينٽ ڊاهي ڇڏيو، مون کي ڪهڙي خبر الائي ڪهڙو آ هاڻي. يار تون ته سمجهين ئي نٿو مان آخر ڇا ڪيان بابا توکي ڪيان ڇا ٻڌاء مان کي. هي ٻڌاء هي ٻڌاء هي ٻڌايانء نه اڳ ۾ وهاب جو گهر ڏس. ڦاسي آ تون هي ٻڌاء يار استاد پريشان نه ڪر مان تنهنجي پيرين پوندو اڙي بابا ٽوپي پائي ٻڌاء. يار هي ته يار بابا مان توکي ٻڌايان ٿو تون سمجهه ته سهي نه اڳ ۾ وهاب جو گهر ڏس. وهاب ڀلا تنهنجو گهر نه ئي آ ڇا؟ بابا تون نه سمجهندين بس ڇڏيس. او ڀاء ٻڌاء ٻڌاء ڀاء. يار مان صحيح ٻڌائيندو مان آخري دفعو ٻڌائيندو. ها ٻڌاء. اڳ ۾ وهاب جو گهر ڏس. دل ته چري هڪ سر توکي هڻان هڪ وهاب کي هڻان جيڪي تون ڳولهين ٿو. ڇڏيس بابا چريو آهان. دادا ٻڌاء ڀاء ٻڌاء نه تان يار ٻڌايان ته تون سمجهين ڇو نٿو. اڳ ۾ وهاب جو گهر ڏس. هو وهاب منهنجي چاچي جو پٽ آ چارائي ڪير نه ڪير وهاب مونکي ٻڌاء. ڦاٿا تي هن اهڙا اڻ پڙهيا اهڙا لڳي ٿا وڃن جو سڄو ڏينهن اسان جو بيڪار گذرندو. بابا منهنجي ڳالهه سمجهه. هي مان توکي ٻڌايان ٿو. ها ٻڌاء. ٻڌايان نه توکي. ها. اڳ ۾ وهاب جو گهر ڏس. اڳ ۾ وهاب جو گهر ڏس. اڳ ۾ وهاب جو گهر. ٻڌايان ته ٿو اڳ ۾ وهاب جو گهر ڏس. ٿيل ائين آ ته اڳ ۾ وهاب جو گهر ڏس. ها.